حال ݙیہدے پئے، سب ٹھیک ہے۔ میں جواد امن، تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل جواد امن۔ امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ اے جیکو میݙا پہلا ولاگ ہے۔ انشاءاللہ ہݨ میں جیکو روز the routine ہوسی، او تساں نال شیئر کریساں۔ ایں ویڈیو چ خوشخبری ایہا ہے تاں اڄ اساں ویسوں ایاز میلے تے، جیکو حیدرآباد سندھ میوزیم اچ ہے۔ او انشاءاللہ اساں گھمسوں ۽ انشاءاللہ تساں کوں وی گھمائیسوں۔ ۽ اڄ میݙا پہلا ولاگ ہے، ۽ جیکا میکوں اڄ وی میݙا پہلا ولاگ ہے، مگر کجھ غلطی تھیسی، او تساں میکوں کمنٹ اچ ٻدھاوائے، تاں جیویں میں اپݨی غلطی سدھار گھناں۔ ۽ تساں اپݨے بھرا کوں سپورٹ کرو، لائک کرو، کمنٹ کرو، شیئر کرو، سبسکرائب کرو، تساݙی وݙی مہربانی تھیسی۔ ماشاءاللہ تساں ݙیکھسو، ماشاءاللہ اتھاں ہر قسم دا او ہے، کتاب ہن، شاہ عبداللطیف دے، ۽ شیخ ایاز دے ماشاءاللہ جام ہن، محترمہ بینظیر بھٹو دے کتاب ہن، ۽ بشیر خان قریشی دے کتاب ہن، سائیں جی ایم سید دے کتاب ہن۔ ماشاءاللہ اے تساں ݙیکھسو ہر رنگ رنگ دے کتاب ہن۔ ݙیکھو اتھوں کول ماشاءاللہ شروع پئے تھیندن۔ سب اسٹال ہن ماشاءاللہ، ایݙے ݙیکھو سٹھے سٹھے اسٹال کتاباں دے جام ماشاءاللہ سٹھے۔ ہر پاسے رڳو کتاب ہی کتاب ہن ماشاءاللہ۔ ۽ رش ماڻهاں دی ݙیکھو کیݙی ہے، ہر کو آندا پئے، گھندا پئے۔ ۽ ݙیکھو ماشاءاللہ مٹھائی وی ہے۔ اے ݙیکھو ثقافتی، اے ݙیکھو اتھاں کھاوݨ پیوݨ دا سٹھا انتظام ہے۔ اے ݙیکھو کرسیاں ٹیبلاں لڳیاں پن، ماشاءاللہ سٹھا کھاوݨ پیوݨ دا انتظام ہے۔ ماشاءاللہ اوݙے سٹھا ہر شے فریش ملدی ہے۔ ماشاءاللہ اے ݙیکھو اوݙے شو ماݨہو اسکرین تے انجوائے کریندا ۽ ݙیکھدا ہوسی۔ ماشاءاللہ اے ݙیکھو ثقافت ۽ اے ماشاءاللہ ݙیکھو جیکو ہلدا پیا شو، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اے ݙیکھو کتلی عوام ہے۔ ماشاءاللہ، جام عوام ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ݙیکھو، اے ݙیکھو کیݙی عوام ہے۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ہر کتھوں عوام، ماشاءاللہ، جام جام عوام آئی ہے۔ اور ݙیکھو شہید محترمہ بینظیر بھٹو the photo بھی ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ، اے ݙیکھو۔ اساں جی صداواں صدائے الستی۔ اساں جی صداواں، اساں جی صداواں، اساں جی صداواں صدائے الستی۔ ڪيو مي پرستي، ڪيو مي پرستي. ماشاءاللہ ویور، مان اڄ گھر پڄ ڳیا آہیاں۔ اتھائیں کریندے اڄ دا ولاگ دا اینڈ۔ امید کرینداں اڄ دا ولاگ تساں کوں اچھا لڳا ہوسی۔ اگر اڄ دا ولاگ تساں کوں اچھا لڳا تاں چینل کوں ضرور سبسکرائب کرسو، دوستاں نال شیئر کرسو۔ ولا ملسوں نئے ویڈیو میں، تب تک کے لیے اللہ۔